بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنتوا عن داوديال لجستيال كسر هذا برنامج كترتن علمية كمشا بركيسن إيه رمضان إيه وربحين قرنك برنامج كعوه وحا كترتن يدقمون كعبد العزيز يوليبا كسمايو وكترسن جبرك جبرك حسين. وبرنامج كده دي هنا يا وليها يا عبد الله محدين عدك يصدق كله حادني عام بجرد النجوة قد عبد الله يوليا عبد الكريم قرد أبحى لما سيدو كربنا عافر صمدا يكمل من ذا ينوم بعد عليا وحرباء وهرين إن ويرد مني كسمائي عبد العزيز إن أي خط كجرام عن بندو ما كبرت فأنا يرجع مقال ذا كسمائي ترتمي شو ذا هلاو كسمائي أو البعين تقرك هذي ما نكسب كسمائي رمضان مبارك رمضان كريم وحنفل يا عون ديار قرودين كسمايا كورما بسم الله الحمد لله وكفى والصلاة والسلام على نبي المصطفى وبعد إذا ما عاد اسكلا الله سوين أسوف تقلي إن أعمر كلا عن اسم قلنا أنك يا رمان دقموين كتب قلا يا سنة كان يا ورباهين تفرنكا oo ayna qayb weyn ka qaadatay inay isgaaraan isdhexgalaan lana kala faa'iideysto aqoon. Sidoo kale waxaan u mahadcelinaynaa xarunta dhexe xiriirka kubadda cagta ee Jubaland oo meesha aan joognaha oo na siisay xeradaad aan ku sugannahay iyo dhammaan macalimiinta aqoonyahanada Jubaland oo waxba aan u kala harin. وحين سوى كلا سوى دبينينا ولا لهنا عبد العزيز او داق نحيب تبير صوماليا وحال لهنا ايقنا ان شاء الله سوى دبادا روحك لبادي سنين وعقون ان شاء الله وهي هي ادي ادي ما سنتي تفتم ياشا كسمايو مركنا مقالة مقدشو يوليبا دقمدا عبد العزيز دقمدا حيبتا دقمدا حيبتا كسمايو مركا عاوة ترتنق ادبو ادقيها يو نعي حيبتا كما محار يور حبتي لي ذا حمر يا حبتي لي ذا اسمها ياس هيا غير عبد العزيز ابي اقول لك سعود وهذا وانا اكسل هو عن سلام عليكم كريم وعندي مقدشة يتخرج بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسنك عنكو بلاونا وحول بولا بلاونا بسنك عبو خير بلا وعن بسنك لغا بلاونا بركة ما ينشان يدا بشبش برواقو ii baraaro lagu gaara dirhi bariyaba idaa kala duwan barnaamijyada hadii jaldigna abdu aziz ee gobolka banaadir ka qayb qaadatay bisinka ayaan ku bilowna salaam sare sidoo diiran saaba furan qalbi diisan ii waliba nii diin ugu yaan idin ku salaamina tv ga qaranka iyo reer muqdisho iyo sidoo kale dhegeystayaasha meel walba ay ka joogaan adduunka iyo walaalayna kismaayo waxaan rabnaa inaan halkan aadi aadaan ugu mahadcelino guddoomiyaha dhalinyarada degmada Aziz sidoo kale guddoomiyaha degmada Cabdiaziz madaxweyne Mahdi runahantii juhdi dadaal laga guliyey in aan xawadaha ka qayb qaadano tartankan oo aan tartan walaalaheena Ismaayil way hay soo dhawaada waxaan filayaa caawa kalumeysatadu inay isqaban doonaan Kismaayo iyo Liido markale waxaan leenahay soo dhawaada tartamayaasha iyo waliba degmada ku hormaraysa caawa tartanka ayaa rabay inaan waa hagaag tartan aqooneedkan warbaahinta qaranka uu taabagelinayo maamulka gobolka Banaadir oo caawa ay isku arki doonaan Kismaayo iyo Cabdi Casiis cidda hor bilaabi doonta ayaanu u qoratuureynaa labada lambar ee taalana waa eber iyo hal waa eber iyo hal Kismaayo iyo Kista halo warbaahinta qaranka aye waxaynu qaadanay eber maxaad qaadateen eber eber aad qaadateen Cabdi Casiis waxaa u soo hartay lambar 1 su'aasha koowaad waxaa lagu bilaabayaa Cabdi Shukuurow degmada Cabdi Casiis way hay degmada Cabdi Casiis waxaan filayaa inaad u diyaar garoobaysaan su'aasha koowaad ee tartanka markale abi wanaagsan ayaan idin leenahay su'aasha koowaad ee tartanka
degmada Cabdulaziz Zaare fadlan dhagaha fura su'aasha koowaad tartanka intaan gelin waxaan rabaa abahay Cabdulaziz iyo Cabdulle oo iyana dhinacan ay soo fiirinayo isiri malaa ama aw iyo qayb ka maahan miyaa taawada malaay malaay le way malaay malaay oo kalumaysatada taawada malaay malaay way ويعني دوها يعني انا كسمعي كسمعي ملاك دوها اتسافت مي انا جاي انا جاي دران دوها عبد العزيز حبت اللي لك اسمها يا فلسطين الله ما حب واي الله ما حب واي حبت اللي لك مقدشه واي عبد الله يا بها يو وليبا كسمايو يو عبد العزيز وحان فلا يا ندوة ديار جروبي ديار جروبين وحرباين عن كوبي لونو سؤالشي كواد يو وليبا tartamayaasha degmada Cabdulaziz. Cabdulaziz dhiga afura kumu ahaa amirkii ugu horeeyay ee Islaamka. Marka hadii aan idinku celiyo degmada Cabdulaziz kumu ahaa amirkii ugu horeeyay ee Islaamka. Mar saddexaad hadii aan idinku celiyo tartamayaasha degmada Cabdulaziz kumu ahaa amirkii ugu horeeyay ee Islaamka. Cabdulaziz waxaan رجينا يا ناد قرتين أو أتكجوا بدون تان إن شاء الله.
أو كسمايو ألو باهي تقرنك جوابتا جوابتا سبينو سرادو واهل بوسكت كرمسو بوسكت واسقال جوابتا كسمايو عام قدونا يا قدية طبطبو السلطانيو دمو دمو في عتاوية طبطبو دمو في عتاوية سؤاشي لو يديه ترتمياشا دقمدا كسمايو اهي سؤاشو دي افراد قودهانا ترتم كاكا اي سؤاشي سديدات جوابتا اي كبحيين ومسعة ترادو وحال بوسكنا وبوسكا سقالات ماركرا هدان كو عليو ترادو وحال بوسكنا وبوسكا سقالات محاكو عليه عبدالله عودك كيكو بلا فهمي بمركيكو اتهان كده بلدتك اي فهمي مسوعاش الجواب تيد اللهم دي بعود عبدالله اوكالي عركة هالحبا دير هالواه قاوان طاي كسماي امي اكوه لابد اسلسي نو مسلسي ما اسلسي هاي واحد اسلسي من فرنسا وصاري وصاري صوخ هاي وعلي بيسي هاي عبدالله وعلي بيسي والي بس جيحة موقلي من سوق تاي علابتان عودتي تعمل موقلي جاكدا روغو اكنا وقلي جاكدا روغو اكنا وقلي وطوب اطوب واطوب انت ميقا هي سوخة ماشي سوخة حولة سوخة حولة ها كسماعي سوخة حولة نحبر تنكيسة كخاطة اللو اكو استاقيسة يا لو دي قيلة اكو استاقاية اللو دي انداي اوكي علي وطاني آه اكو قدع يا كاسو هالاك محايد ويديا ماشا وحاكو قرن دبر قللنا كورن دبر ادا او باهناي نه لوو خاي سليده كلر لعانتا اي لغه دفنكه خولها مدحان دبس كلا اسك سو مر يا مدحان دبس كلا اسك سو مر سليده تشيغي اي بس سؤال هذا ودي انا كده ودي انا سؤال شي انت وقتك سيو هاي واحد هذا بلغو يير سو سو انت ما جرتها معناها سليد سليد خللن او لغه دفنته خولها اي قدارته من كبر سجرا ايغا يقان الله اكبر وداي ان سؤاشي سديدات ترتنكا ايانو كغدبني او سؤاشي افراد ترتمياشا مغالدا كسمايو دور قف ايا سؤاشن او كسمايو اي حللين اين كجوابين اسكو سوداي او سيدي ايد غو سو جوابا وحنا كميدا مختار مؤمن ايو سدو كره سمسم ظاهر لو قف او ستوسا ددكا براه بولشدا انوغا داوانيا دد بدا ايا اسكو سوداي او نداوانيا كوا سو سيدو كلنا كلا تاغيريا ترتمياشا عبد العزيز يوليبا كسمايو او اهلبا دغم خيبيت او دلكا اه من مقدشو اما غوبلكا بنادر اي كترسنتا منا غوبلكا جوبدا خوسه دحتال كوبان ايانو قادننا كدبنا ديبا ان اسكو سو نودو ان شاء الله Wakala is Marayana, Baido Kalabaha. وطهي مركله كلن وعن ايانو دلنا كسمايو اي وليبا عبد العزيز او كترتميا ترتن البيت كعاوه اي ورباهينتا خرنك الصوماليات او ستو ساد غرغيسنسان راديو مقدشو عدك جمهوريه الصوماليه سر مركانات كداونيسان تلفزيون كا قرنكا الصوماليات
markana waxaan gudagalinaa su'aasha sagaalad ee su'aalaha guud ee tartanka ahna su'aasha shanaad ee tartamayaasha abdullahi xadimayn waxaan hubinaynaa bal in degmooyinka ay ku jiraan halo abdulaziz halo abdulaziz halo halo ma inta degan ma sidoo kale iska fogaayo waa idin maqleyna kismaayo halo warbaahinta qaar ka maqalka aad u noogu liitaan bal hadda sidee noo maqashaan maxbayda ka maqlu gogoaya haddii laga bedeli karo waa codsan lahayn wayay naxtal yaran qaadanayna waa kusoo noqonayna Warkalis Parayana, Faido Kalabaha, waxaan ayaan u dhinaynaa waxaan ku laabanaynaa tartamayaasha inay marka hore heegan yihiin halo kismaayo halo warbaahinta qaranka haye hadda sidee noo maqashaan si fiican idin maqalnaa hadda wayahay wama santihiin halo abdulaziz halo sidee idin kara inoo maqashaan si wanaagsan waya fadlan idinka rikoorka ama tv-ga aad ka daawanaysaan ama mobile aad kala socotaan iska fogeeya oo si toos ah waxaad nagala socotaan taleefanka jawaabaha markaad bixinaysaan fadlan labada tartamaba waxaan rajaynaynaa inaad kor u qaadaan oo aad soo gelisaan jawaabaha wamaadsantihiin waxaan gelinaa su-aasha sagaalaad ee su-aalaha guud ee tartanka ahna su-aasha shanaad ee tartamayaasha degmada cabdulcaziis cabdulcaziis dhagaa fura waa maxay itaalka danab hayaan haddii danab xadigiisu yahay 900 oo kulam uu maro jeeb gudbiye amin ah 3 daqiiqo haddii aan mar kale idinku celiyo tartamayaasha cabdulcaziis waa maxay itaalka darab hayaan haddii darab xadigiisu yahay 900 oo kulam uu maro
جيب قدبية أمين صدح دقيقة مر صدحات هدي أنا دكو عليو ترتم ياشا عبد العزيز ومحاي تالك الدرب حيان هدي درب حد حديقي سويهي سقال بقول أوكولم ومرو جيب قدبية أمين صدح دقيقة وحن فيليا عبد العزيز ناد قراتين وادك جواب دلتان إن شاء الله
هلو عبد العزيز. هلو ورباهي تغرق جوالتا. بسم الله انا اه ترتوى ياشا بسم الله عبد العزيز هدي انا سألت الجوالت اللي تكون بينا رحينا غندلتا ليه رضي طوان ليه طوان جوابتا ترتمي ياشا دقمد عبد العزيز وحنو قدن بيدنا يا قدقة سؤاشي لويدي ترتمي ياشا دقمد عبد العزيز او هي سؤاشي سدحي طبنادي قدهان ترتنك عيانا اهيد سؤاشو دي قدن بيسي ايه تطبع جوابتا يكبعين ومدان صحاين هدي يا سو عرر مرتي ترتمياش عبد العزيز هلو كسبايو هلو وفاهم دخلت الله عودك فاروق هذا جوابته بسم الله سؤاش عن جوابتي ذا وحين قلنا تضع لنا لحي طوان مريه طوان إزديدي طوان إزديد جوابته فايدي سيقاها كسبايو حنو قدينا يا قدية سؤاش اللي ويدي ترتمياش دقمد عبد العزيز أين كجوابي وين كسمايانا أي كفايسان وقتك كسمايو كما إيسن جوابي هدي يسوى حرير مرتاح دي سدح لك أبنى دادو دا لسكرة بعض آه لكن إذك أخونتي نرتع إركا كسعود طبعا إيا اللح عبدالله طبعا إيا التضابة إيا لغاتين كو هرت وحرير إنا سؤال عبدالله برتو كنفتي سدح كو عبدالله برتا ما كنفتي آه سيدي كسمايو كلا برتو كنفتي ولي بلغاتين كو دا نبكا إيكي ستما شكلا لكن هل خلال جرا أخونتي نقول إركا كسعود لكن سدح كن التضابة إلا وصنو مجرا ترن الوقت هاي ترن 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 تعمية ترن حي ترن حي مرك لفظود ماك ودا مرك شيكا ودا ترن بيا لفقور يا الله كم ودا هاي لفظود ترن تشيك بدر شو كم كساي كم بدر شو هاي كوي دايس كساي كوي هاي واحد كسته ما كساي كولم كوك كساي كولم ترن هذا واحد ترن مع شيكا ترن تدو وقفا وقعدوا تاتني سدح لك بلود دادود هذا سكون فت مغي ما نسا أتيلا سكول دفتر. مقول سلام إذا قرابة. أخارا بدي الجبايا. أتيلا سكول دفتر. دا سكول قبل حنا سكول دف في كمرين. هيا تا سكول دف. سكول دفاه. إذا كان ما حك تواكوا خاص. والخدين عصتان. جوابتا لو خوف يا سكول سودي لكن ما علي لأنه حكم إذا ليجا لي محمد غفي وقرنتها وسديد لعي طبعا إلى ما تني تضبع إيري. عبد القادر فرح واسقنا السكسودي او سؤاشاسي لكن من هليلين ضد بدل السكسودي وحاصر و ميسن هليلين ان غديغا غديغا وحقاق سؤاشان او ريال عبد العزيز لويديي اي كجواب وين كسماينا كفايده سهان او تقت كسمايو واي دادالين او سؤاشا قيب كميداي شيغان ولو قيبتو قيب كميدا سؤاشنا اي لبا جير اي لبا عوديين لكن سؤالش أي واحد هاد ترنت ده سدح قبلود أي سدح كون يتطبعتن إلا بسنة أمرا وحي سديت سنة أي كوي انتهي أمال ده آمننا وبدك أمال حدا بقى مساء أي قبله جيران مساء أي جيران قبله في رجالة قبل والبابا ده ذي ده سالش يلا مركا meeshak ismaay ay kaga hoos baxday waxay tahay saddexda gabdhood oo magacooda la sheegay oo ah amran ee amal ee aamino mid walba badaadeeda in lagu calaameeyo ayaa ku jirtay marka sidaas la soo waafajin marka amran waa 42 jir amal waa 16 jir aaminana waa 8 jir marka jawaabta saxda waxay noqonaysaa amran waa 42 jir amal waa 16 jir aaminana waa 8 jir laakiin kismaayo 42 ka way sheegeen 16 ka way sheegeen mar eray sheegeen mar kan hadana 8 ay dhahayn mana 18 ku sheegeen marka 42 ya jira 42 ya jira 16 ya jira madax qofka madax qofka ma taasiin ولا علم واي ما مركز دمنا واي لا ولا علم ماشي وحال لقرب أمرا أفري لباتن سنة جرتها
لحي طبعاً وحاجر أمال أمالاً وحاجرته سديت سنو إلا قبل هيا دادة مكوكوية عدك ولالا ميادتك ها حدي ولال أي مركة هل سؤالاً كويدينا لح أفر إلا واتا لحي طبعاً وحاقو لحي السند إلمان وحلال رواي عبدالله مصنعينيها عبار ما جيت مجيداً أذوقنا مجيداً قفكراً هويدنا مجيداً أمال أمر رسي أفرات جينا وأمال وحيكوه ينتهي معناها سديت سنو لحيته من جرواي سديت سنة معنى أي وين تا سديت ده سنو ما كان عند أحد كوجل ما كان الله مسوق هذا أنا قصد ها الله حنوم سطنا وعندك أنت أبغى الشخ عادي إنه هي أبغى دوج أنا أنا السعودي كجيرنا مول سبيا أنا أزكجيرنا فتاي أنا سؤال شافري تمنات ترتنكا سؤال أقول ترتنكا أنا سؤال شا تضباط يهودا بيسا ترتمي أشك اسمايو يعني قد قلنا إن سواش واحد على سادة كسماء دجافورة دركة بلعة يجوج قل أي ترنتا عبردو ذو تحي طبعا كن سديد بقول يسقاشن متر خلك بل عيسو وح وتضام متر كبدني حي جوج جيسا درك يسونا وح وكو يطبعا متر كبدني حي بل عيسى هذا بقى رادي عبردا دركة بلعة يجوج قلك مركلة كسماء دي عندك علي دارك بلع يجوج قل أيا ترنتا عبيردو دو تحي طبنكن سديد بغل يسقاش متر خلك بلع عيسو وحو تضوم متر كبدن يحي جوج جيسا دارك يسونا وحو كوي طبن متر كبدن يحي بلع عيسا هذا رادي عبيردو دارك بلع يجوج قلك كسمايو مرسد حادة دي عندكو عليو دارك بلع يجوج قل أيا ترنتا عبيردو دو تحي طبنكن سديد بغل يسقاش متر قال كبل عيسو وحو تضوان متر كبدن يهي جوج جيسا درر كيسونا وحو كوي طوان متر كبدن يهي بل عيسا هذا با رادي عبرادة درر كبلع يجوج قولك كسما يحرجين يهينا تقرتين وادك جواب دونتا ان شاء الله الو كسمايو الو وداين غرانك جوابته بسم الله سؤال شاذ يا داس كوبينو وهي نغون دون تاسيدتن جوابته كسمايو نغون انسا اختارك ونغون ايا تواني يسديد متر عبقال كبلع وكان نغون ايا لبعتني يسديد جوابتك اسمعي وقودي غير وقود بريع سؤالي أفر إيو طبنات وقود دنبي سي برنامشك أهنا سؤالي تطبات دقمدا كسماهي وقبل كجوبادة هوسة جوابتي إكابيحيين ومدعا صحاحين هدي أي سوحر المرتي كسماهي وكفاي دي سيهان هلو عبدالعزيز هلو وزعين تخرج جوابتا وين أخونا إن شاء الله
عبد العزيز فايديسي جاهنا قد جاي نقول دنيا سؤالي لو يدي ترتميهاش دقمة عبد دقمة كسماي قبل كجوبا ده هوس كجواب ويسي عبد العزيز هنا كميسن فايديسن هدي لبدو دبي سؤال المرتين عبد الله سؤالان جميل. ماسك فضود ده. قري واي كان. يا. قري واي. قري حري واي. ها قول كاس على قال. دركيس بنعيش جو كيس اللعب. قول كأكو يتلك سوقات. ها. أكو هي تبغى أفر متين أفر متين بس واي. كرنة. سدح ما. كرة. ها. سدح قيادات كفينة ودركي بلع يجوك. ميا. ها لكن معلك ستي في سؤال حساب وسعد كيف. وحكل. هاي. ها أتكيه. ها. أنا قو إنجنير ما أنا قري ما بسنا. أما كل ما نستلك هذا قلها تو كوجنا مكتة. قلها دركيس يبلع يشجوكي. سدد سدد حقة يا لحقة وايد. كل ما أشكاله اسمع لين كان سابقنا هذا. أسمع له أسكون دفو. أسكون دفو مركب. أسكون دفو خل كي بربي وكلع. طبعاً كون سدد بقول إستجاشن متر واي. طبعاً كون إيوه. سدد بقول إستجاشن متر. جراش مين؟ قف كره ولقو مجاوا عبد كيف فراسون وسكودي صدنا لبعتني ليح صدنا أقول لي هاي إنك استوى وصلوا كره صارين إن دور خفوا كره سكودي لكن حرب بينهم جديدة مركع أنفيرونو لو بدك بدك كوحدا أو سوشيال ميديا مركع أنفيرسو ظهر أيها تقوله جوابته لكن وشيء دونا سؤال شو ويدي ترتمياش دك ماذا كسمائي وسؤال شو أفرتوا ترتك أنا سؤال شو ودي تضبط وهدر كبلع يجوك قل أيا ترنتو عبر كود وياي طبعاً كل سديت بقول إستجاشن قل كبلع يسوع تضوم متر كبدن يهاي جوكيس در كيسونا وعقوب يتوم متر كبدن يهاي بلع يسا هذا بره هذه عبر هذا در ك بلع يجوك سؤال شو سدح لا قيبط مركا در ك قل ك وصدنا سدح متر بلع قلكم والله بيلا بعتن متر جوجا قول كنا وشاد إيه طبعا متر مركا داهر اسمه صو وافجين لكن ترد أوشيك وصح داهر ترد أوشيك وصح لكن كموس أستندرك وصوت نستح واشيك بلع قولك والله بلا بعتم واشيك جوجا قولك وشاد إيه طبعا متر واشيك لكن قاب كاس اسمه صو وافجين لكن قاب كاس أشيلس قاب معلم سكول عمر وينه أنا معلم مية يا محاطة يا وداعي داشوري baraha bulshada ay naga la socda isku soo dayay iyaguna in suudi daayir suudi iyo dhamaan inta kale waxaan leenahay isku daygeena si wada waana kaga mahadcelinayna markale su'aalihi waxaan noo soo dhamaaday tartanka 7-7 labada digma aha oo su'aashu u dambeysay la weydiyay tartamayaasha Kismaayo waxaad naga fashan waa natiijada iyo haduu ebeed mu gorow Workal is for Ariana, Faido Kalabaha. Dem ma dem mo fi'tawaye
وتهي وحان مركز نجسوب تان ونتيجة دي ترتنكا دجمي كعبد العزيز إيوه كسمايو وهجاج عبدي شكور سادو شكتوا هاي نتيجة دي وحين قط سيدا صوصعتا دقيمة كسمايا قبل كجبض هوسة تدوب سؤالات أي حق ولا هيد ولا ويدي وحسيت هوس وجوابتي سؤالش كوات سؤالش سدحات سؤالش أفراد سؤالش شنات سؤالش اللحات ساس وجوابتي سن سؤالات أو توسة وحين كجواب ويسي سؤالش لبات يسوع أشي تطبات وجودن بيسي هل كاس كسمايو وحكوه هالشيء طبعاً دبعت هسي هالشيء كسمايو وحكفى إيدي ست يسوع أشي أفراد الصهر المرت عبد العزيز يسوع أشي اللحات الصهر المرت عبد العزيز أي كفى إيدي ست هل كاس وحكوه هالشيء أفر دبعت سد الدرادة كسمايو وحيسوع الرسولتي أفر إيه طبعاً دبعت دقمة عبد العزيز قبل كبنادر تطبات السؤالات اللي ويدي وحي توس وجوابتي يسوع أشي كوات سؤالش السدحات يسؤالش الشنات هل كاس عبد العزيز وحكوه هالشيء له دبعوت وحي توس وقلدي سؤالش لبات يسؤالش أفراد لحات يتطبات أفرتها سؤالون وعي قلدي عبد العزيز وحبك ما فائدي سن وكفى إليس ما يسنهل سدا درادت وحوريك لبات أسوء قدبي دقم هذا كسماي قبل كجبض هوسه وعاو كسوة بدس أفر يتوان لبعود نسيب ونكسن عيله فير عبد عزيزنا وعن له نسيب ونكسن له لبعود أي أيونا أي كنسدين هبين دمبو ودربي سدا أيويا قانا بهذا إسبورتيجا وحاتر تمايا ودقم حب جرت يدقم عرف كالكوتا على قبل كبنادر ودقم هذا شنغاني قبل كبنادر يقولي بدقمة خدنا أصل قبل كبنادرة هبين دمبو لبدس دقمة آيات ارتماعي هي عبد شكور وتهي خدنا يقولي بشنجاني هبين دمبو والله صحيح هدو إب إدمو إن شاء الله بنادر أيها ودو تعالى هبين دمبو وترتن كا وذا قادن دونا مركلة إيه مركلة وحن أمهد علنا يا عبد الله عطكا وبرنامج كيلة تبيني يسدو كلا بورياش برنامج كا وذا عبد الله يقولي بأبها وحكروا أنهم هدعلنا يا بعض كاميرمان هذا أو تلفزيون كا عبد الله علاس نصيحة عبد الجليل يدادر حارون يو بعض فرصم هذا تلفزيون كا فؤاد محدين خليف أبو قادر محدين حياة عجب يو بونكا يو أحمد نور الدين يو سيدو كلا بعض فرصم هذا راديها فؤاد عبد الجليل صباح يو سكحركا وعاو نوجوغي عبد السخشينة يو عباس وخوش ودن ودن سكحركا سوكا يدبرد قد ديقا يانو مهد علينا يا معلمين انتا المركلة ديبو كنو دوننا بتقري ان شاء الله